دا مدینہ میں تیار کلے وقت چی یو ظلم اولی دلے چشنا روزا کے اوسی دلے مپا بڑو جرو کوالے تیار کسی کوا ملا خوشن باو ما کدا جنن کلی تلاڑم بیا پل مبیرن غاڑم خدایا دیدنی حسن خوارم زکا ہر وقت درتا جانم پچون دی حسن را نصیب دیدنونا حلتا سمونگ پیغمبر دے ٹولو نبیانو کی بہتر دے خواکی پروسا دی ککبر دے ورسار بل حسرت عمر دے دی خوش نصیب چی چائی کڑی دیدانونا رب نازل کڑے پر قرآن دے صفات کڑے پاک سبحان دے ٹولو نبیانو کی سلطان دے اللہ ور کڑے اوچت شان دے تد پسر اللہ پیدا دی جہانونا سوچے دنیا کے رب راضی کری پا آخرت بخوشالی کری ہر سود پر افسرا پیشی کری نبیان پٹول نفسی نفسی کری زمون نبی بزمون کری شفاعتونا زڑ میں تیار کلی تاکیگی رتائشی گمبد یادیگی دہی جرغم سی وکیگی دولار منو نمی جاڑیگی زدا جنن سرا واللہ منا لالاما زڑ میں مدینہ غڑی خلشنا روزا غاڑی نگوی قرار کرنا تل تیار کسا غاڑی سڑم میں مدینہ غاڑی خلشنا روزا غاڑی نگوی قرار کرنا تل تیار کسا غاڑی نگوی قرار کرنا تل تیار کسا غاڑی مدینہ ڈیر لری جمال پیدائن دچر تسیال حجان وردرمی کال پکال شپای دوی زر خوشال زباد نصیبی کوئی نشم دیدانونا ہلتا مدم بہر بہاروی دا عاشقان جڑ کاتاروی چی نصیب چتا دیداروی ہگو بزرو نپکاراروی زبی قرار پا اجم کی جنگاو دا جانن لویا مرتبہ دا حضور امام الانبیاء دا دنیا دا پسر پیدا دا بہات گرن پپا کلا دا ربی خوڑلی دی پسر فکا سامونا مدینہ سمرد حسینہ دپ ہر چا بندی شیرینہ لری ہر سکو سارمینا اسادیت صفات کائینا زکا چکڑی قرآن دی صفاتونا اللہ ورکڑی لوی مقام دے کڑے رب سرا کلام دے اساد نبی اساد نبی تدار غلام دے ورطا ولم لسپ سلام دے کڑی باتر مرکتا
شیرین صفاتونا خدایار دیدن یو سل راکا تزم جوڑا واسلا کا مدا جنم دار گدا کا دا آسد ارمن پورا کا نور دی پاتشین گڑی ارمانونا سڑ میں مدینہ وڑی کلشنا روزا غواړي نکوي قرار کلا تل تیار کوسا غواړي نکوي قرار کلا تل تیار کوسا غواړي سړی مې مدینه غواړي کلشنا روزا غواړي نکوي قرار کلا تل تیار کوسا غواړي نکوي قرار کلا تل تیار کوسا غواړي نکوي قرار کلا تل تیار کوسا